نياپو پروگرام سان مان وينا شرنگي اوهان جي خدمت ۾ حاضر آهيان. چري پيو چنگ، جھري پئي جندڙي، چري پيو چنگ، جھري پئي جندڙي، رکي رکي روح ۾ ڏکي پيو ڏنگ، سڄڻ تنهنجو سنگ، وسري وسري ڪينڪي. نئون نياپو ۾ هند سنڌ جي عظيم شاعر شيخ اياز کي سندس ئي شاعري ذريعي ياد ڪندي اوهان سان شيخ اياز جي خوبصورت شاعري ونڊيندي ڀيٽا پيش ڪري رهيا آهيون. چري پيو چنگ پروگرام تحت سنڌ جو برک غزل گو شاعر اياز گل شيخ اياز جي شاعري پيش ڪري رهيا آهن. اياز گل جي شاعري سنڌ جي مختلف گلوڪارن ڳاتي آهي. اياز گل قومي ۽ عالمي ڪانفرنس ۾ شرڪت ڪري چڪا آهن. کيس ڪئي مان سمان به عطا ڪيا ويا آهن ۽ هند جي دوري تي به ادبي ڪانفرنسن ۾ شرڪت ڪرڻ لاء ڀارت جي راڄڌاني دهلي ۽ هند جي ٻين شهرن ۾ سيمينارن ۾ اهي شرڪت ڪري چڪا آهن. اڄ شيخ اياز جي شاعري اوهان جي خدمت ۾ پنهنجي آواز ۾ اهي پيش ڪندا. شيخ اياز فرمائي ٿو، ڳائي منهنجا گيت پيو مون کي ياد ڪجانء، ڳائي منهنجا گيت پيو مون کي ياد ڪجانء، الا مان اڏري ويندو سانء، الا مان اڏري ويندو سانء، ڀوئي نه آئي ڀانء، الا مان اڏري ويندو سانء، الا مان اڏري ويندو سانء. شيخ اياز ته پنهنجي گيتن ذريعي اجر آهي، امر آهي. سندس هي گيت مان ڏوهي آهيان ڏوهي آهيان، مون ڪيئي ڏوهه ڪيا آهن، ڪيترن فنڪارن ڳاتو آهي. مسرور بيدل به تمام سهڻي انداز ۾ ڳاتو آهي. ٻئي طرف جيجي زرينا بلوچ جي آواز ۾ ٻي خبر ناهي مرڻ کان پوء به توسان گڏجڻ جون حسرتون رهنديون. هي گيت منهنجي دل جي بيحد قريب آهي. هند سنڌ جي فنڪارن شيخ اياز جي شاعري کي ڳاتو آهي. انهن جو هڪڙو مقبول گيت آهي پنهنجي ڌرتيء متعلق سهندو ڪير ميار او يار سهندو ڪير ميار او يار جهول جهلي جنهن وقت ڀٽائي ڪرندا ڪنڌ هزار او يار سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو سنڌڙيء تي سر ڪير نه ڏيندو. مون پنهنجي مضمونن جو نئون ڪتاب سپون سوجهي ڪڍيون شيخ اياز کي ڊيڊيڪيٽ ڪيو آهي. پنهنجي ماتر ڀاشا جي باري ۾ شيخ اياز فرمائي ٿو، پنهنجي ٻوليء ۾ ميان جڏهن چوندي ماء توکي اهڙو ساء ڏيندي ٻي ٻولي ڪٿي؟ يا ٻئي هنڌ انهن فرمايو آهي، جيڪي سنڌيء ۾ سو ٻي ٻوليء ۾ ڪٿي؟ اردو هنديء ۾ تون آهين ڄڻ اوپرو. نئون نياپو جي چري پيو چنگ پروگرام ۾ جيئن مون شروع ۾ ذڪر ڪيو ته شاعر اياز گل شيخ اياز جي شاعري اوهان سان ونڊيندا. اياز گل خود به سٺو شاعر آهي. اوهان کي شيخ اياز جي سهڻي شاعري جي سفر ۾ همسفر بڻائي رهيا آهيون. اچو ته شيخ اياز جي شاعري جو لطف ماڻيون. شيخ اياز جو غزل آهي، ميلي ۾ تون تنها تنها ڪنهن کي ڳولين ٿو. ميلي ۾ تون تنها تنها ڪنهن کي ڳولين ٿو، هٿ ۾ گجرا اک ۾ ڳوڙها ڪنهن کي ڳولين ٿو. ساري جيون مايا سپنو تنهن ۾ سو سپنا. ساري جيون مايا سپنو تنهن ۾ سو سپنا، او سپنا سپني جا سپنا ڪنهن کي ڳولين ٿو. سانجهيء ٽاڻي ڪارا ڪڻڇي آکيري آيا. پرڙا کولي پيار پکيئڙا ڪنهن کي ڳولين ٿو. ڪو به نه ايندو ڪو به نه تنهنجي دوار. بند ڪري ڇڏ هي دروازا ڪنهن کي ڳولين ٿو. ۽ وسندو رهندو آهي تو وٽ سانوڻ ساري رات. وسندو رهندو آهي تو وٽ سانوڻ ساري رات، ڳوڙها ڳاڙي نيڻ نماڻا ڪنهن کي ڳولين ٿو. خاڪ اڏاڻي ڪاڪ ڪري پئي. پوئين پهر اياز. ڪاڪ خاڪ اڏاڻي، ڪاڪ ڪري پئي، پوئين پهر اياز، ڪهڙي مومل منهنجا راڻا، ڪنهن کي ڳولين ٿو؟ او انسان، او انسان، ڪنهن کي ٿو مارين؟ هي ماڻهوء جو ٻچڙو آهي، هي جو پٿر کان ڏاڍو آ. هي ماڻهوء جو ٻچڙو آهي، هي جو پٿر کان ڏاڍو آ، ڪونپل کان ڀي ڪچڙو آهي. او حيوان، او حيوان، ڪنهن کي ٿو مارين؟ هن جو توسان وير به ڪهڙو، هن جو ديس به ساڳي ڌرتي، هي به ته ماڻهو آ تو جهڙو، او نادان، او نادان، ڪنهن کي ٿو مارين؟ ڇو نه اهو تون، ڇو نه اهو ٿو تون ساڃاهين، ڪير ٻنهي جو ويري آهي؟ ڇو نه اهو ٿو تون ساڃاهين، ڪير ٻنهي جو ويري آهي؟ ڇو نه انهيء ويريء کي ڊاهين، او انسان، او نادان، ڪنهن کي ٿو مارين؟ پوندا ٽا.